كيتيا خوش قسمت آسي تم صحابة يمو دنیاوی عشو سيدن دیدار کر سرم لوگوك پانن چشمن عبدالله بن عمر حضرت عمر بلا آسوانا قصد آسم دابن آسان کہ پانن چشمن واتا ہوا تھندک رسول حاشمی صلى الله عليه وسلم رخي انوارك ديدار كيرت مگر يس نهندس رويس بطن محابا هوس جلال هوس روح بوس بوس نحقان يان بيرت امي روح انوارك ديدار كيرت ماني نازل آز جگان بياق صاحب فرماوان بوسس دوه اگر مسجد نبوي اسمان رات کس وقت اسمان تشریف فرماوان حضر رسول اکرم صلى الله عليه وسلم بيك طرفوس محتاب آسمان اسمان چمکان اتي اس آخ نظر دیوان توقن اور بیاخ نظر اس تراوان سیماب صفت شخصیت پرنور شخصیت کائنات علم بردار کائنات تاجدار جناب محمد الرسول اللہ صلى الله عليه وسلم ام پتو اس ونان کیا مینس محمد الرسول اللہ صلى الله عليه وسلم روي آفتاب روي محتاب إشا زياد حسين إشا زياد جميل كين ياتا محتاب آسمان چه زوين چه زياد غاش مگر ميون نفس ميون دل اس بنان كي محمد عربي صلى الله عليه وسلم نس حسن مبارك اس بڑھ کرنس چه دنیا ایک سری حسن هیچ يم چه سری کمزار يم گرند مقابل محمد رسول الله صلى الله عليه وسلم نسروا يا أنورس وأحسن منك وأحسن منك لم ترى قط عيني وأجمل منك لم تلد النساء مسلمان أو أبي اسمه محمد يا ربي صلى الله عليه وسلم يقول حسين روي يبوشن چشم فلقستان دنيا كاس تيوش وأجمل منك لم تلد النساء كاس كائنات خطان يقولن يشرف يعزاز حاصل کی سوہاگیا ہے ایمس محمد عربی صلی اللہ علیہ وسلم نے خودن خوبصورت ندبون حسین تے جمیل چہرہ دنیا اس کہاں اشتش مایوس ناکام ایم کو بدل وچھنے نشن اور کہاں خاتون تے اجز کہاں خاتون تے اجز تمس کی حزیوی یوت حسین لال محمد رسول اللہ یہ وہ چشمہ وچ ایمان اونک پرزنووک تمن چشمن پڑگو نار جہنم حرام تمن چشمن پڑگو نار جہنم حرام کسا استا دیدار اس وزیلت ربا صدا شب سایتے شیخ مسلمان شیب دیدار نشن بارو ربا شروعت ربا شروعت ایم دیدار نشن بارو مگران شوالی آگ محشر کس میدان اس میں محشر کس میدان اس میں حوض اس پیٹ کر جناجم تہدی دیدار نشن محروم الہال عالمین اس کر جی کوثر جام نصیب الہال عالمین اس کر جی دیل شفاعت نصیب الہال عالمین چون وادش ومن یطع اللہ والرسول فاولائک مع الذین انعم اللہ علیہ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا يس اطاعت گزار سب دي حضرت الله جل شانه يس اطاعت گزار سب دي حضرت رسول اكرم صلى الله عليه وسلم تمن گس رفاقت نبيين نزشم عرش والا گا است کر رفاقت نصیب سانن ابو اجداد کر سانن استادن کر سانن وائزن خطیبن کر سانن مقتدین کر سانن ماجن بین کوئرن کر مشرب دیدار حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس کر پنن دیدار نصیب ربا اس کر پنن دیدار نصیب یس دیدار جنت چو سیری ہوئی نعمت او خط نصیب نعمت للذین آمنوا الحسنا وزیادہ ایمان والن خطر چ جنت بے پلس پوائنٹ سو پلس پوائنٹ تذکر تشریح حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی رؤية الباری رؤية اللہ دبنی سے زیادہ فرمو اللہ تعالی کہ اہل ایمان اس جنت
بیئی میلک تامی علاوہ کیسا سو علاوہ سے دیدار حضرت اللہ جل شان رب آئیستی کرتی میں خوش نصیب ہوں یمن یہ دیدار نصیب گئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان مقالتی نظر اللہ عمران سمیع مقالتی رب العالمین کری تر و تازتاس انسان اس یم قول یم حدیث بوز حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ شیرن میں اہل الحدیث هم اهل النبي وان لم يصحبوا نفسه وانفاسه صاحبوا فرموك اهل الحديث اهل النبي ذات اقدس السيد قون ملاقات مگر يم شاه خسانت وسان يم قال رسول الله شكل من كتب الحديث المز موجود انما الاعمال بالنيات من حسن اسلام المرء تركه ما لا يعني من قال لا اله الا الله دخل الجنه الحلال بين والحرام بين طلب العلم فريضه على كل مسلم يمشي حديث يمشي رسول اكرم صلى الله عليه وسلم انفاس اهل الحديث اگر نفس اطهر سيد گونو ملاقات مگر انفاس مطهره يم گئی تمن حاصل نظر الله عمران الله تعالى گير تر و تاز تس چهرس يم رسول اكرم صلى الله عليه وسلم فرمان بوز اهل الحديث او بشارت چوتا حدیث مجلس کریو منعقد حدیثک درس کریو منعقد سفید روئے بزرگ یمن پز تمن درسن مز بیہون جوانن پز درسن مز بیہون خواتینن پز درسن مز بیہون بچین پز درسن مز بیہون لیکھن تگین مت تگین بوزن تی تگی سمجھن تی تگی یمس سعادت حاصل گئی تمس خطر دعا کرو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نظر اللہ عمران سمع منك سمع مقالتي رب العالمين كريم ترى تاز تبس انسانس يميون قول بوز اچو مقالتي اخ حدیث پانس حدیث دا حدیث اور تو احتویات يمو لکو پانیو چشمو سیدن دیدار اس کرمو تبس عظمت والیس پائغمبرس تمن طور فکر کہ پائغمبر کوتا حزیم اور پائغمبر سے فرمودات کوتا حزیم یہ ہے وجہ یل تمن مدینہ اس من رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے دنیا مز نیر پات تی پتا لوگ کہ روی زمین اس پر چکا انسان تبی سن چکا حدیثا یوس نے مدینہ کے صحابہ نش چ تم مدینہ کے صحابہ کر گھر گھر سے مز بیت آرام کے تم روی دنیا کی تجارت اس مز کی تم روی اہل و عیال نخوال کسی معاملے اس مز آور کی تم ہت اونٹ تمو کر سفر کے اراد اکوئی حدیث ملک شام ریتک سفر آون جاون مگر حدیث رسول چس عظمت تیزا حدیث طلب کرنا چس فضیلت مسلم علم چس یزا قدر و منزلت کہ جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ درائی مدینہ منور پر ایک حدیث موجوبن صرف ایک حدیث موجوبن ملک شام کی سفرس کیا سانن بزرگن چھا یہ سمجھ یوا کیا سانن تمن بزرگن شیئر ستت وہر تمن چھا تران فکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرموداتن کزا عظمت اور تم زانن کتیا ضروری چھ تجارتی گو پوزی دنیا معاملاتی گئی پوزی زراعتی گو پوزی باغ بوئنی تی گئی پوزوئی سیاست تی گو پوزوئی ولا تنسا نصیبکا من الدنیا اے مسلمان دنیا مزم مشراو پانون حق مگر تیتیوک حق تھا ویاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث مبارک یہ بوزن سعادت کر حسل کیسے یہ بوزن شاق مرتب یا حدیث مجھے چور مرتب آمین سمیع مقالتی میون فرمان بوزن فوعاها پت سمجھن دل سے فحفظها پت کرن یاد دماغ سے ثم بلغها پت تھون پان سی دائی محدود بلکی واتنون باقین دوستن یارن کائنات اس مز بسن والن پنیس گھر اس مز باقین بوزن حدیث بوزو خطب اس مز یشو گیری بوزناون یشو وان پیش پر بوزناون یہ دفتر مز پن کلیگن ون یہ انڈسٹری مز یہ سکولس مز یہ کالج یونیورسٹی مز بیان کرن
يشو وات باكمن المسافرين بيان كار يترو يزم ويري حضر رسول اكرم صلى الله عليه وسلم بلغوا اني ولو آية اكي آية مباركو قيس نو علم مگر سوات نو باقين دام